جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تے تساں تکنے پیو اپنا علاقائی چینل اپنا سمالا ٹی وی۔ تے جی ناظرین، اساں کنگیترا نے مقام پر موجود ہاں اور اج تساں کی اساں اس علاقے نے دساں کوئی ڈرون شاٹ۔ ساڑے نال سید صدارت نقوی صاحب وی موجود ہے، تے انہاں نال وی اساں گپ شپ کرساں۔ تے سب توں پہلا تساں علاقے نے تکو ڈرون شاٹ، تے فیر ملنے آں۔ کیا حال ہے، خیریت ہے؟ جی ٹھیک ٹھاک۔ تے بڑی خوشی محسوس ہوئی آئی، اساں اتھے آئے آں تے موسم وی بڑا اچھا آ۔ تے اوورآل ناظرین اگی وغیرہ بہت زیادہ لگیاں ہوئیاں۔ تے اج کوئی مسئلہ تھوڑا ابر آلود ہویا سا، تے کوئی شاہ ہور ادھر پھرنے پے سے، تے اساں آخیا انہاں نال وی کوئی گپ شپ ہوئی جائے۔ تے اے جڑے اے غالباً کوئی سرکاری جاب کرنے۔ اچھا، پھر او مکی اے گل باسو کہ تساں نی جاب جڑی ہے بڑی ٹف ہے، تے موسم وی بڑا گرم ہوئی چکیا آ، تے تساں وردی شردی لانے ہو تے بڑا پرابلم اچھنا ہوسی۔ لیکن مکی اے گل باؤ کہ جتنا وی عرصہ ہویا تساں کی جاب کرنے آں، سب توں زیادہ تساں کی مشکل کیڑی جگہ پیش آئی ہے؟ بس بندہ ماحول نے مطابق ایڈجسٹ ہوئی جانا۔ جی جی۔ تے جتھے وی گئے آں بس اللہ نال کرم ہے بہت۔ جی جی۔ تے کوئی نہیں، اتنی مشکل کوئی نہیں ہونی، جانا پھر ماحول سمجھی جانا۔ جی جی۔ تے انسان جیڑا نا جتھے وی جاؤ نا، جس رنگ ڈھلسو اس رنگ ڈھلی جاسی آ۔ جی جی۔ کیونکہ جلے تساں نی ڈیوٹی مظفرآباد نیلم والی سائیڈ لگی تے اس موسم کی تے ساڑے موسم کی کہہ آخنے ہو کتنا فرق آ؟ بہت زبردست مظفرآباد، اگر نیلم لیپا تک میں گیا ہاں، بہت مزے نا موسم ہے ادھر۔ جی۔ ٹھنڈا علاقہ ہے، برف پینی بہت۔ جی۔ خوبصورت نظارے نے ادھر۔ جی۔ ادھر ہی بہت پیاری جگہ نے ماڑیاں وی۔ جی جی۔ لیکن یہ ہے کہ گرمی ادھر بہت ہے، جی۔ گرمی بہت گرمی ہوئی جانی ہے۔ اچھا، جڑے درخت ہے تے ساڑے جس طرح اتھا درخت مثلاً ٹالیاں آئیاں، چیڑاں آئیاں، کوواں آئیاں، کمیلے، جھیلے، ٹوسیاں، فواڑے، تے او جڑے اتھا درخت ہے، انہاں درختاں تے انہاں درختاں کیا فرق آ؟ یعنی او جڑے درخت ہے اتھا ہور ہے، اتھا ہور ہے؟ جی بالکل، ادھر زیادہ تر فروٹ، فروٹاں نے درخت نے، اخروٹاں نے، جی جی۔ سیباں نے درخت نے، جی۔ اناراں نے درخت نے، جی۔ بڑے بڑے درخت نے، بہت پیاری جگہ نے ادھر۔ جی۔ اچھا، میں اتھے گیا تاں نہ، لیکن میں بنجوسے جیاں گیا ہاں، میں بنجوسہ تکے کچھ درخت ایسے ناظرین جیڑے کہ چیڑاں نی شکل اچ ہے۔ تے انہاں نا می کوئی سمجھ نہیں لگی سکی کہ او درخت کس نے۔ تے پیراں کول پچھنے آں، مطلب پیر بائی سکن اساں کہ اس بارے اچ۔ تے ہاں جی پیرو، اس درخت نے بارے باؤ جس نی شکل بالکل چیڑ نی طرح یا، او درخت کیڑا آ؟ اوہی بس چیڑ ہی سی تے ادھر توں نہ آنے کہ کیا آخنے، می صحیح پتہ نہیں ہے، لیکن اے کہ بہت پیاری ہے، لمبے درخت ہیں، بہت اچے اچے۔ اچھا۔ بڑا خوبصورت نظارہ ہونا انہاں نا۔ تے خاص کر ناظرین، جسلے برفاں پینیاں تے او درخت اک اپنا ایک مثلاً منظر پیش کرنا آ۔ تے خاص کر جسلے اس نے اپر برف ٹنگن ہونی ہے تے کوئی تھلے ٹہنی ہے تے او اک، میں تے ایہہ گل آخنا کہ جس طرح کہ جنت نا کوئی درخت ہونا، اس طرح کہ اک منظر سامنے اچھنا آ۔ تے مزید تساں کوئی تکو علاقے نے ڈرون شاٹ تے فیر ملنے آں۔ ویلکم بیک ناظرین، تے ہن پیراں کولوں اساں کچھ ہور گلاں پچھنے آں، کیونکہ پیر اج اساں کی کوئی نصیباں نال لبھے۔ اج جب تک اساں انہاں نال کوئی گلاں باتاں نہ کراں تاں اساں کی چین وغیرہ نہیں اچھن گا، کیونکہ بڑے کمے نے بندے۔ تے پیرو، میکی ایہہ گل باسو کہ جنوں کوئی گرمی کافی زیادہ پئی ہے تے ماحول وغیرہ جیہڑی ہے او کافی سکی گئی ہے، پانی وی اج اس نا میکی رکیا ہوا دسنا آ۔ ماڑا کیمرہ مین اگر ادھر تھوڑا جہا ماری تے دسی سکے، تساں تکنے ہوسو کہ ماحول کافی حد تک جیہڑا نا پانی جیہڑا اس نا بگنا پن سا، او ختم ہوئی چکیا۔ کوئی اس بارے کوئی روشنی باسو کہ کیا مسئلہ ہویا؟ جی بالکل، اس سال بہت زیادہ گرمی پئی ہے، ستویں اٹھویں مہینے والی گرمی، چھیویں والی، او اس پنجویں مہینے شروع ہوئی گئی ہے۔ جی جی۔ دوسرا بارشاں نا بالکل نظام نہیں ٹھیک، بارشاں نہیں ہوئی رہیاں۔ جی جی۔ تے بہت سخت گرمی ہوئی ہے، پانی سارے سکے۔ جیہڑا اگی نا وجہ نال نا لوکاں توں اگ لائی تے جنگل ساڑ چھوڑے، اس نی وجہ نال بہت جیہڑا نا گرمی بہت زیادہ ہوئی گئی ہے۔ جی جی۔ بہت مسئلہ آیا لوکاں واسطے، جی جی، جانوراں واسطے۔ ایہہ گل وی بانے جلاں کہ پیراں بالکل ٹھیک گل بائی ہے کہ خاص کریے جیہڑے جنگلاں چ اگی لائیاں گئیاں، اس نی وجہ تھی گرمی چ مزید اضافہ ہویا، ٹمپریچر کافی چڑھ گیا۔ جس طرح کہ ایہہ اک موہلی جیہڑی کہ اک بڑی ندی ہے، ایہہ وی خشک ہونی پئی ہے کہ ستویں اٹھویں جائی تے خشک ہونی سی، ایہہ وقت تو پہلے ایہہ پنجویں مہینے چ خشک ہونی پئی ہے۔ تے اساں ایہہ سوچنے آں کہ اگر اسے طرح سلسلہ چلنا رہیا تے خاص کری جیہڑا آخری ساڑا حل ہونا آ موہلی نا، مالاں کی پانی پلانے نا، او وی ختم ہوئی جاسی۔ تے اسے آس پر، اسے امید پر اج نا ولاگ کرنے آں ختم۔ تے جتنے وی ساڑے بھیناں بھرا اج چینل پر نویں آئے، تساں پلیز چینل کی سبسکرائب کری کنے تے نال بیل آئیکن نا نشان اس کی پریس کری کنے تاکہ اس نی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، فیر ملساں اگلے ولاگ وچ۔ تے اللہ سوہنے۔